او منګه کا خوري کنا نور مکا وا پختنا مزدور غریب مجبور دیګی نه او کا تپوس دنا لدنا یا لدنا واړه بچی جاړی روټای ورځې نه غواړي پلاره کې ولاړی په خاورو کې لټاړی د چا نوی پیزار د چا پوری نوی لمنا مزدور غریب مجبور دیګی نه او کا تپوس دنا مزدوری و ضروری دا بیشان مجبوری دا یو سورج خواری دا ستامین بازاری دا اچھے کم سڑے غریب شی خلق کو کاگی تی سر منا مزدور غریب مجبور دے گنے اوکا تا پوز دنا دارے چھے ایک دو تین چار دا خزی و دا خاون تر منزوی دا گا تکرار ایک دو تین چار نکاشتا نروزگار گرانی دا سورنگار توبہ استغفار لسل میں مزدورکار پراتی دی پانگار ایک دو تین چار دا غلب خوری که غم با دا کازی خوری زہر نخوری چی پا دی وقت کی سبزی خوری علوگان خود سیوانو نخوم گران دی تا پا کم سانگا ناستی چل غوزی خوری لکه اوخ پا پا ولاری علا لیگی ولی وقت دا زان نخوری چی روزی خوری دنیا کم دی نتر کم دی پوری لارا تلو مغسی دغری پا پوزی خوری آو بلے گلا جی کرکٹ خلق دی دولی کی مری خود تو ورتا کرکٹ کوا اوپر چو سی پی خبر کی نو اول غم دا ٹکٹ کوا خلق دی دولی کی مری خود تو ورتا کرکٹ کوا تو ورتا کرکٹ کوا چ مور در تا خوشحال وی خیر دے کہ بابا دی دا غمون نو ڈکا جائے لوی تا چ جنن کار ودا پر خودے پسا با لوی کوئی جن ابا جنن سبا کی ٹول عمر اٹا لوی باجی کار خکارا کوا او باجی پٹکوا خلق دی دولی کی مری خود تو ورتا کرکٹ کوا تو ورتا کرکٹ کوا چ مور در تا خوشحال وی خیر دے کہ بابا دی دا غمون نو ڈکا جائے لوی تا چی جنن کار وطا پری خود پا سبا لوی کوئی جن ابا جنن سبا کی ٹول عمر اٹا لوی او باجی کار خکارا کوا او باجی پٹکوا گومنس پا سر کی وہا ایکشن پا سکرٹ کوا دی کنور بندو را مو خواگا بندہ سی او سیدے جی چھے موری خوش آلی گی پلاری یو دو کی حیران شو شکر دے خدایا چھے ڈوڑا دا خیر ازوان شو شکر دے خدایا چھے ڈوڑا لکشان خوش آلا شو خبر دا وعدو اور بند خلگی اٹھالا شو چه دا کار می ورتوی نو پا بل طرف روان شو شکر دے خدایا چه ڈوڑا دا خیر ازوان شو اموری وی چه زبا دا ڈوڑا خزی لبرخ اولم دیر با گریگم چه پا کم او رزی نخ اولم نکار کئی نروزگار کئی حسی مونگ بانی تاوان شو شکر دے خدایا چه ڈوڑا دا خیر ازوان شو بس زمان خدا جی لڈی وڈی کنی